ها هيڏو بٽي والي کي ته موڪلجو. ها جلدي هري اپ. جي سائين. ڇا؟ سائين توهان گهرايو فون ڪئي هئي. ها الائي ڇا جي لاء گهرايو ڪهڙو ڪم هيو. اهو پاڻي ته پيار. اڇا ڳالهه ٻڌ اهو چانهه به هڪڙي ٺاهي وٺ کان. چانهه؟ ها. اڇا هڪ ٻڌ. جي سائين. هي بوٽ مون وارا کڻي وڃ. هي بوٽ ٻاهر هي پالش ڪرايا. ۽ ٻڌ. جي سائين. اهو ان کي سڏ ڪجانس هن کي باسط صاحب کي هي ڏيس ڊائري. باسط صاحب کي ڏيس. باسط صاحب کي ڏيس ۽ چئس ڊائري مينٽين ڪري مون کي جلدي واپس. ٺيڪ آهي. اڇا ٻڌ. جي سائين. اهو چانهه جيڪا آهي اها مٺي نه هجي معنيٰ هلڪي ڦلڪي مٺي هجي. معنيٰ نارمل کنڊ گهٽ هجي. ها. ٺيڪ آهي سائين. اڇا ٻڌ اهو هن جو ڇا ٿيو عزيز اري ڇا ٿيو توکان ڇو ٿو پڇان عزيز جو ڇا ٿيو اڇا ٻيو ڇا هيو ڪم هيو هڪڙو اڇا هي ڊاڪ هي ڊاڪ به آئي آ يا ٿورو مونکي فائل مينٽين ڪري ۽ مونکي ڊاڪ نه هي سائين ان کي ڏيان ڪلارڪ کي. ها ڪلارڪ کي ڏيس ان کي ٻڌ اهو ٻيو ڇا هيو ٻيو ڇا هيو ڇا هيو ياد نٿو اچي ها اهو ڪاڏي ويو ڇا ڇا پيو چوان ها بس ٺيڪ آهي بس وڃ اڇا ٻڌ ڳالهه ٻڌ اهو ڇا مسئلو آ سائين ڇا ٻڌ ٻڌ لاٿي اٿئي ها بابا تون ڪيئن ٿو ڳالهائين مون سان پٽيا ڪيئن ٿو ڳالهائي جا هڪڙو دفعو چئي ڪم جان ڇڏائي نه ٻڌ ٻڌ 10 دفعا فون ڪيو اٿئي 8 دفعا موٽايو اٿئي بوٽ ڏنا اٿئي فائل ڏنا اٿئي ڊاڪيون ڏنيون اٿئي هي طريقو آ ڪو هڪڙو دفعو دماغ اٿئي نه اٿئي. ڳالهائين ڪيئن ٿو تون مون سان. ڳالهائين ڪيئن ٿو گهرايا ٽينشن کڻي اچي ڪرسيء تي ويهي رهيو آهيان 10 دفعا فون ڪئي خبر ئي نه اٿئي ته تو گهرايو ڇا آهي منهنجي چانهه لاء گهرايو اٿئي پاڻيء لاء گهرايو اٿئي ڊاڪ لاء گهرايو اٿئي فائل لاء گهرايو اٿئي بوٽ پالش لاء گهرايو اٿئي مون کي. پٽيوالو ٿي ڪري تون ڪيئن ٿو ڳالهائين مون سان. پٽيوالو ٿي ڪري ائين ٿو ڳالهايان مان ٿڦ به هڻندو آهيان ماڻهوء کي. طريقو هي مان عزت سان ٿو ڳالهايان هي. تنهنجو طريقو صحيح نه مان اي سي آر خراب ڪندم. اي سي آر مان تنهنجي اي سي خراب ڪندومانء جيڪا اها لڳي پئي اٿئي. هتي گرميء ۾ ويٺو هوندين منهن ڳاڙهو ٿي ويندئي. ڪيئن ٿو ڳالهائين تون مون سان؟ ڪيئن ٿو ڳالهائين ڪيئن ٿو ڳالهائين توڙي ڇا ٿو فون بند ڪر اهي داٻا ٻين کي ڏئي وڃي. پٽيوالو ٿيس ته ڇا مان ماڻهو ناهيان ڇا؟ انسان ناهيان ڇا مان؟ هي مجبوري آهي اسان جي پوء هتي خون جا ڪيس آهن مون تي. هي ڊيوٽي ٿو ڪيان تو وٽ. What nonsense ڪيئن ٿو What ڳالهائين؟ nonsense مان کائيندي هتي لاش ئي ڪونه ملندئي ڪراچيء ۾. اسان مجبوريء ۾ هتي نوڪري پيا ڪيون پيا. تون اسان کي بيوقوف سمجهندو آ ڪري. 10 دفعا هي فائل ڏني اٿئي، بوٽ ڏنا اٿئي. تون ڇا اسان به پوء خانداني ماڻهو آهون. تو وٽ هتي نوڪريء لاء اچي ويا آهيون، تو الائي ڇا سمجهندو آ ڪري. ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ. هڪڙو دفعو چئي جان ڇڏائي نه. چڱو هاڻي ڳالهه ٻڌ. ڳالهه ٻڌ، ڇا ڳالهه ٻڌ؟ هڪڙو ڪم ٻڌاء، ڇا ڪرڻو آ؟ تون هيئن ڪر، تون هتي ويهه. اچ ويهه، ويهه، ويهه سائين، سائين ويهو. حڪم ڪيو سائين، ڇا کپي؟ پاڻي پيار. ٺيڪ آ سائين. بيوقوف بيوقوف اچي ٿا سيٽن تي ويهي رهن. هي ڪر، هو ڪر، هو ڪر. الائي ڪنهن کي فون ڪرڻي هئي مون کي. هلو سائين نوڪري ڀلي لڳي وئي منهنجي ها ها مبارڪون مبارڪون. دوستو جيڪڏهن توهان کي هيء وڊيو ڪلپ پسند آئي آهي ته سبسڪرائيب ڪيو لائيڪ ڪيو ۽ شيئر ڪيو ۽ ها بيل آئيڪن جو بٽڻ ضرور دٻائيندا.